آیا برای نفرانی که امروز در صحرا کار میکنند، با کشت و با مسئله های زمین سر و کار دارند، یعنی نام دهقانی دارند، آیا برای همین ها شریعت اسلام، آیا دانشمندهای ما رخصتی برای روزشون خوردن و بعدا این روزها را قضا داشتن آیا اجازت داده است یا نداده است؟ میخواستم من در گرد این برای شما معلومات دهم. فقط و فقط از شما یک خواهشی من همین است که شما با گوش دل گوش اندازین و بعد آنه که این مسئله را من برای شما روشن‌تر واضح‌تر وقتی که صحبت میکنم، انشاءالله که هر یک سخنی که میگویم من برای شما آدرس او را و هر یک کتاب‌هایی که در این باب اشاره شده است به سمع شما میرسانم تا انشاءالله شما هم در این باب یگان شبهه و یگان شکی را در دلهاتون نداشته باشین. زیرا این سوال برادرای عزیز و گرامی چند روز است که نزد ما هست و از ما در این باب زیاد میپرسند، به خاطر اونه که شاید از بعض برنامه هایی که بیرون از تاجیکستان گفته شد و من هم از آن زمره بعضی اونها را گوش انداختم، ولی در داخل صحبت اونها غرضها بود و هر یک سخنی که میگفتن، چهلی که قرآن میگه ها تو برهانکم این کنتم صادقین، شما برای آنه که سخنتان حقیقت داشته باشه شما حجت بیارین، شما دلیل بیارین. لیکن متاسفانه ما در گفتارهای همون نفرهایی که در همین باب صحبت کردند و ایراد گرفتند ندیدیم یگان حجت و ندیدیم یگان دلیلی را. فقط آن چیزی که اونها گفتند معلوم بود که از روی غرض و از روی بدبینی بود. زین لحاظ برادران عزیز، من در پیشم قرآن است. خدای مهربان در همین سوره بقره آیت 185 آگاه میکنه: اعوذ بالله من الشیطان الرجیم شهر رمضان انزل فیه القرآن هدی للناس و بینات من الهدی و الفرقان فمن شهد منکم الشهر فلیصمه و من کان مریضا او علی سفر فعدة من ایام اخر یرید الله بكم اليسر ولا یرید بكم العسر. صدق الله العظیم الی آخر آیه. برادرای عزیز، ماه رمضان ماهی هست که خدا وصف کرده است که در این ماه نزول قرآن هست و الله مهربان میگه هر کسی که در این ماه وقتی به این ماه میرسد، وقتی این ماه را مقصد دریاب میکند، روزه این ماه را بگیرد. و در اینجا الله مهربان با استثناء کرده است. برادر است، اگر یکی از شما بیمار باشد یا یکی از شما در جای مسافر شد، خداوند میگه که اینها حق دارند که روزه هاشون بخورند. بعد در دام آیت الله مهربان چیزی بابا میفرماید، میگه یرید الله بكم اليسر ولا یرید بكم العسر. خدای مهربان برای شما همیشه آسانی میارد و الله مهربان هیچ وقت بر بالای شما مشکلات نمیارد. برادران عزیز و گرامی، از این استثناء، از این جدایی که خداوند ماه رمضان اول گفت بسیار ماهی مبارک است روزه بگیرین، ولی برای آدمای الهیده هم خدای مهربان با اجازت میتد که شما روزه هاتون حق خوردن دارین که در آیت قرآن آورد. برادران عزیز و گرامی، آیا خوردن آدم بیمار یا خوردن آدم مسافر یا خوردن زن حامله دار یا خوردن زنی که مقصد شیرده هست و دیگر چندین نفرهایی که اجازت خوردن دارند، بین اینها همه از روی ضرورت است. یعنی به ضرورت اجازت نیست که انسان روزش خورد، لیکن وقتی ضرورت آمد حتما الله مهربان اجازت میتید که تا همین ضرورت از بالای شما دور شدن شما حق روزتون خوردن دارید. برادران عزیز و گرامی، یک گویم قاعده اصولی داریم ما، یا یک
قاعده فقهی که ایره انشاءالله بسیاری از دانشمندای ما میدانند، آمده است این قاعده فقهی یا قاعده اصولی که از ضرورات تبیح المحظورات. یعنی چی؟ یعنی وقتی ضرورت پیش آمد، هر چیزی که اگر ببینین نادرست هم که باشد درست می شود. هر چیزی که اگر حتی حرام باشد شریعت او را مباح می گرداند، زیرا که در بین ضرورت آمده است. و همین ضرورت، همین قاعده که من گفتم، همین قاعده فقهی یا قاعده اصولی که گفتم، همین هم برادرای عزیز یعنی منشأ همین از آیت قرآن است که سوره بقره آیت 173 میگه فمن استر غیر باغ ولا عاد فلا اثم علیه ان الله غفور رحیم. خداوند میگه هرگاهی که شما اگر در یک حالت مضطر ماندین، ضرورت بالای شما آمد، ببینید که یعنی هر یک نادرستی ها برای شما درست می شود، هر یک حرام ها برای شما مباح می شود. مثال برای فهمیدن خطاب، شما در یک منطقه رفتین که بجوز از حرام چیزی نیست. الله مهربان در زیر این آیت میگه که برای دفع هلاکت، برای حفظ جان خودتان شما از همه حرام استعمال کنید تا زمانی که مقصد لقمه حلال به دستان بیاید. یا برادران عزیز و گرامی، هرگاهی که من مادرم، عائله‌ام، خواهرم پیش طبیب میبرم، در اسلام زن را باید زن طبابت کند، مرد را باید مرد طبابت کند. لیکن وقتی من میبرم میبینم که یگان طبیب زنانه نیست. وقتی ضرورت که پیدا شد، یعنی طبیب مرد هم میتواند که خواهری مرا، مادری مرا، خانومی مرا هم مقصد طبابت کند. میتواند که مقصد دستی او را، پای او را، هر جایی که در من باشد او حق دیگر دیدن دارد، زیرا که این برادر عزیز ضرورت است. یا دیگر ضرورتی که در زمان حضرت عمر، برادران عزیز و گرامی، وقتی قحطی آمد، وقتی نارسایی و خشکی آمد، در سوره مائده آیت 38 برای کسانی که دزدی میکنند اسلام میگه دزد دستش بریدن در کاره. لیکن حضرت عمر وقتی قحطی آمد، وقتی ناداری که آمد، مردم در همین حالت منع کرد. گو حالت بسیار ناگوار است، دزدها را دیگر دستاشون نبری، یعنی دزدها دستاشون بریده نشود تا از همین وضعیت ما بیرون نبرویم. یا برادران عزیز و گرامی، امروز بین حج در گردن هر یک آدم مالدار فرض است، لیکن در خانه کعبه را امروز تمام شیخ ها و علما و دانشمندای بگیم خود همون عرب در بستن، گفتن امسال نیت حج فرضی نکنی، زیرا که مقصد این وبا، این دردی که امروز عالم فرا گرفته است، ضرورت که پیدا شده است، ما حج فرضی برادر از گردن ما ساقط است. اگرچه مبلغ ما است، شرایط ما است، لیکن ضرورت که پیش آمده است، من دیگر این حج ده نرفتنم دهم برادر عزیز گناهگار نمیشم. بسیار این خیلی مسئله را من برای شما مثال آوردم. در تاجیک ما مثال روغن خرس میتین، در تاجیک ما گوشت صغر میتن، در تاجیک ما جیره میتن، در تاجیک ما سگ، بعضی طبیب ها در فلان بیماری ها مقصد فایده‌آنک کاس گفتن میتن. لیکن همین ضرورت ده اگر طبیب حاذق باشد، شریعت اجازت میتد، میگه معنیش درست است. از این لحاظ برادران عزیز و گرامی، یعنی در اسلام ما گویم حرج نیست، مشکلات نیست. شما میتونید حتی سوره حج آیت 78 خدای مهربان میگه که و ما جعل علیکم فی الدین من حرج. دین ما حرج نداره، دین ما مشکلات نداره. یعنی دین ما دینی نیست که در یک مسئله ما قرار بگیریم و دیگر نداریم که چیکار کنیم. راههای حل در دین ما زیاد است، زیرا خدا خودش گفته است این دینی که من بر شما فرستادم تا روز قیامت جوابگوی همه عصر زمان هست. از این لحاظ برادران عزیز و گرامی، این مسئله که مقصد برای آدمای کشاورز، برای آدمان زمیندار، برای آدمانی که امروز حقیقتا بسیار وقت حاصله برادر عزیز،
ҳақиқатан имрӯз боз вазъияти имрӯза ба ҳамаи мову шумо дигар маълум аст ки дарҳои ҳамаи мамлакатҳо дигар баста шуд. ҳар кас бояд ки он ҳосилу он коре ки дар дохил дорад бояд ба ҳамон анҷом расонад. аз ин лиҳоз бинобар ҳамин ман бародарони азиз китобе дорум дар китобхонам аз фиқҳулислом ва адиллатуҳу. ин ҳазрат соҳибаш ваҳбаи зуҳайлӣ ҳаст ки ин бисёр як олими калон, ҳатто ин муфассирам ҳаст. дар китобаш фиқҳулислом ва адиллатуҳу ки иборат аз ҷилдҳои зиёд ҳаст ва аз 4 мазҳаб суҳбат мекунад. ва дар китоби савм бигем ё китоби рӯза суханеро аз ҷаноби абубакри оҷурӣ меорад. ин абубакри оҷуриш бародарои азиз 280 таваллудуш 360 ҳиҷрӣ гӯем вафотуш аст. хеле одами пеш аст. тамоми уламо абубакри оҷуриро ҳамчун муҳаддис медонанд, фақеҳ медонанд, олим медонанд, сиққа медонанд. ҳамин абубакри оҷуриро ваҳбаи зуҳайлӣ дар китобаш овардааст ки ин ҳазрат гуфтааст ки фаин хофа бисавми талафан афтара ва қадо калҳасоди валхуббози валҳадод. бин чӣ мегӯяд? абубакри оҷуриро суханш овард ки гуфт агар дар моҳи рӯза ҳасодаш бародарои азиз ана ҳамин айнан одамои деҳқон, одамое ки ба замин сару кор доранд, одамоне ки бигем тамоми бозору шаҳри моро аз помидору картошкаву аз ҷугориву аз ҳар маҳсулоте ки дар замин ҳаст таъмин мекунанд, ҳасодаш ҳамино ҳастанд. бин хаббозаш ё хуббозаш инҳо касоне ки нонвой доранд, нон мепазанд. ҳаддодаш бародарои азиз касҳое ки ҳатто ки оҳангаранд, дуконҳои оҳангарӣ доранд. мега агар ҳаминҳо мақсад аз зумраи касоне ҳастанд ки иҷозати хӯрдани рӯзаро доранд, афтара ва қазо ё ифтор мекунанд то аз ҳамин ҳолат мардума берун кунанд, зарурати мардум берун ки шуд, қазо баъд рӯзҳое ки мисол мондааст, рӯзҳое ки барои инҳо фароҳам омад, даст ки ёфтанд, анака ҳамин рӯзаи хӯрдагишона баъд қазо медоранд. яъне ин бародарои азиз ва гиромӣ ана ягон ҷое бигем қабулаш бояд ягон мушкилоте надошта бошад, зеро он чизоеро ки ман барои шумо гуфтам ҳамаш гуфтаи худову гуфтаи расулу гуфтаи донишмандои мо ки ҳамаш сарчашмаш бо ба ҳамин оята ҳадис меояд. ҳатто дар як фатвои ҷаноби имом аҳмади ҳамбал як масъаларо дидум ки мега барои касе ки ҳатто як одам дар даруни дарё ғарқ шудистай, як одам барои ӯро аз дохили дарё баровардан агар раваду ӯро аз ҳалокат наҷот диҳад, бибинед агар ҳамин инсонам ҳаққи рӯзаша хӯрдан дорад. челе ки дар истилоҳҳои бигем бачаҳо мегӯянд ки мисол дар назди ҳар як ҳавзу дариҳо спасатило ҳастанд, яъне мардума наҷот медодагӣ. ҳаминам ҳатто имом аҳмади ҳамбал дар фатвош овардааст ки иҷозат дорад ҳамин одамо ки мардума ки ай ҳалокат наҷот метиҳанд ба ҳамин хотир рӯзаҳошона бихӯрану вақт ки даст ёфтанд рӯзаро қазо бигиранд. бародаро шумо як андеша кунед, имрӯз як рӯзе ҳаст ки наҷоти тамоми мардум гӯем, албатта ҳамаш аввалу охир худо ҳаст, лекин беасбоб намешавад, бесабаб намешавад. зилиҳоз имрӯз мардуме ки мисол дар замин кор мекунанд, нафарҳое ки бародарои азиз, ҳатто имрӯз духтурҳое ки гӯем 24 соат дар болои поошон ҳастанд ки ҳамеша ҳаракат мекунанд барои мисол як бемора аз ӯ ҳолат баровардан ки мара занг мезананд ки аз дохилу аз хориҷ ки ҳатто мо корҳои 24 соата дорем ки дигар на саҳар хӯрак карда метонем, на бегаи хӯрак карда метонем. аз он ҷумла бародарое ки дар ҳамин бемор ки аз Русия занг мезананд мубтало шудагиянд, мо барои ҳамаи инҳо мувофиқи ҳамин фатвоҳое ки дидум иҷозат додем ки шумо ҳаққи рӯзаҳотона хӯрдан доред. зин лиҳоз бародарои азиз ва гиромӣ, иншоалло дар ин боб ягон шубҳа, ягон шакке нест.
انا چیزی که صاحبای کتاب گفتن ما میتونیم که از فتوای این بزرگا استفاده بریم. به هر یک خیل اغواها، به هر خیل یک تهمتها، به هر خیل یک مقصدهای ناپاکی که بعضی نفرها دارن که مثلا در تاجیکستان فتوا دادن که انا روزهاتون بخرین. برادرای عزیز، این خیل فتوا هیچ وقت صادر شدگی نیست یا هیچ کس ماه رمضان منکر نشده است، بلکه چیزی که همین صاحبای کتاب گفتن همون نفرهایی را که همین مردم در نظر دارن همون سخن اول در همین درون کتاب هست. از این لحاظ من از همه برادرها خواهشم همین است که همین خوب با دقت باشید، فریفته هر یک مقصد سخنهای بیهوده و پوچ باطل نباشین. چیزی را که اسلام برای ما اجازت داده است برادرها از این ما و شما پیگیری کنیم. در آخر برادر عزیز گفتنی هستم که خدای مهربان این ماه را که ماه صبر میگن، خداوند بر همه شما صبر تید و بر تمام این دهقانهای ما، کشاورزهای ما خداوند با قوت تید که در همین خیل لحظه ها بازارهای ما را، مردمهای ما را از تمام آن شرایط ها و گوشت و خوردنی و هر چیزی که هست خدا قوت شون تید که تامین کنند. ان شاء الله مثل همون حدیثی که میگه نفر تاجری که بازار ما را اگر به شرط از مواد خوراک تامین کند وای مثلش گوی مانندش مثل یک مرتبه و منزلت مجاهدی در راه خدا را دارد. انشاءالله من با باوری کامل گفته میتونم که اینهایی که امروز در همین خیل حالتهای ناگوار مهنت دارن، زحمت کشیدستن و مردم را بگیم کمک کردستن، خدا خواه از زمره همون آدمانی با ثواب و با اجر میشوند. در آخر خداوند همه تانا بازم صبر تیه و الله مهربان وقتی خوش و ایمانی کامل تیه و الله مهربان این دردی که درد عالمگیر هست خداوند تمام مردم روی عالم از این درد خلاص گردانه، این مشکلات ها را از روی مردم برطرف گردانه و خدای مهربان با روزهای خوب و روزهای نیک برای ما نصیب گرداند. سلام علیکم و رحمت الله و برکاته.